Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, hamdan syakirin, hamdan na'imin, hamdan liman qala fi kitabihil karim wa huwa astaqul qailin. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Wa ma asabakum min musibatin fa bima kasabat aydikum wa ya'fu an katsir. Shadaqallahul azim. Wassalatu wassalamu ala sayyidina wa habibina wa syafi'ina qurrati ayunina sayyidina maulana Muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in. Wa la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Amma ba'du, hadratan muhtaramin dumateng para bapak kiai, para ibu nyai, para binasbuh, para bapak, para ibu, para santri, hadirin wal hadirat ingkang berbahagia, alhamdulillah wasyukrulillah wonten ing dalu menika kita tasih dipun paringi pinten-pinten rahmah so nikmah saking ngarsanipun Allah Subhanahu wa taala. Langkung-langkung wonten ing dalu menika kita tasih dipun paringi thubutul iman wal Islam, dipun paringi sihah wal afiah sehingga kanthi kesehatan menika saged kita manfaataken kangge nambah ibadah kita wonten ing ngarsanipun Allah Subhanahu wa taala. Salawat ugi salam mugi katur dumateng Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam ingkang kagungan syafaat saking agengipun syafaatipun Rasulullah. Amugi tansah lumebar dumateng kita sedaya samugi syafaat wonten ing alam dunya mriki ngantos minjang dumuginipun wonten ing alam akhirat, khususon syafaat al-uzma yaumal qiyamah. Amin ya rabbal alamin. Bil iktifa kita aturaken bilih dalu menika inggih menika malam nisfu Sa'ban. Sajane malam nisfu Sa'ban niku napa to? Kita sampun wongsal wangsul mireng dawuhipun para ulama, para kiai ingkang nerangaken tentang keistimewaan saking wulan Sya'ban. Memang kangge saat-saat ingkang kados mekaten momen nisfu Sya'ban niku merupakan satu hal yang amat sangat penting. Keranten pun apa saat-saat menika kita nembe dipun uji kalian Allah Subhanahu wa taala. Inggih menika wontenipun musibah ingkang secara mendunia. Dadi mboten wonten ing namung Indonesia kemawon tapi sak donya dicoba kalih Gusti Allah. Lah wonten coba ingkang ngados mekaten kita niki sejatosi kedah sadar bilih anane coba niku sudah pasti niku keranten olah tingkahe menungso piyambak. Lho ngeten. Lho mengapa saya mengatakan sudah pasti? Keranten Al-Qur'an sampun dawuhaken wa ma asabakum mim musibatin fabima kasabat aydinas. Karena sesuatu yang telah dilakukan oleh tangan-tangan jahil manusia. Jadi karena itulah Allah akhirnya menurunkan coba. Nek wis Gusti Allah nurunno coba niku mboten namung sak daerah kemawon tapi merata. Mungkin sing ora melok berbuat salah tapi katut dicoba. Lah dengan adanya nisfu Sya'ban niki merupakan satu momen yang sangat penting. Lu kenapa? Karena pada satu ketika wonten hadisipun Rasulullah ingkang dipun riwayataken dening sahabat Abi Hurairah, Rasulullah dipun rawuhi dening malaikat Jibril, ata ni Jibrilu lailatan nisfi min Sya'ban. Rasulullah dawuh, aku ketekanan malaikat Jibril nalikane malam nisfu Sya'ban. Waktu niku Rasulullah didawuhi wa qala ya Muhammad hadhihi lailatun tuftahu fiha abwaabus sama. Hei Muhammad, bengi iki bengi
sing pintune langit kabeh dibuka dening Allah Subhanahu wa taala. Ora mung pintu langit wa abwaabur rahmah. Lan pintu rasa kasih sayangi Allah bengi iki ya dibuka dening Allah. Lajeng Rasulullah waktu niku dipun aturi kalian malaikat Jibril fakum jumenengo Muhammad wasolli warfa was'al wa amsik wa yadaika ila sama. Muhammad nang jumenengo sira nang dangakno siramu sirahmu songko soho angkato tanganmu loro maring arah dhuwur. Ateges Rasulullah kalian malaikat Jibril kapurih segera jumeneng madhep wonten ing ngarsane Gusti Allah sarana nyenyuwun lan donga wonten ing ngarsane Gusti Allah. Sebab napa? Karena malam niku semua pintu rahasia langit, semua pintu rasa kasih sayang Gusti Allah dibuka. Ewa semanten Rasulullah niku gak sadar ngoten nggih. Sehingga waktu niku Rasulullah matur, "Fakultu ya Jibril ma hadhihi lailah." Jibril, iki wengi apa to Jibril? Kowe kok gupoh cara kasarane. Iki wengi apa kowe kok gupoh? Faqala hadhihi lailatun yuftahu fiha 300 300 babin minar rahmah. Wahai Muhammad, dalu menika niku Gusti Allah buka 300 pintu nasah kasih sayangi nok nggone umate jenengan. 300 pintu rasa kasih sayangi Gusti Allah dibuka malam ini. Malam napa nggih nika wonten nisfu Sya'ban lho ngaten. Jadi mila kesempatan banget kita niki mendekatkan diri memohon. Nggih, malah sebagian ulama mengatakan malam ini adalah Lailatul Baroah. Malam kebebasan, malam permohonan untuk membebaskan diri dari segala hal-hal yang kurang menyenangkan bagi kita. Tekani musibah kurang menyenangkan, serta rizki kurang menyenangkan. Gitu. Umur sing pendek kurang menyenangkan. Ini tidak menyenangkan semuanya bagi kita. Milo, sing gak menyenangkan iku monggo kita jaluk kita bebas nih. Ojo sampai ditemplek nih nok goni awake kita. Lho ngaten mumpung malam nisfu Sya'ban. Mila kanthi menika para ulama para sesepuh setiap malam nisfu Sya'ban niku setidak-tidaknya melakukan banyak amalan kesaenan-kesaenan yang tujuannya mendekatkan diri untuk Allah, mendekatkan diri kepada Allah untuk kita semua. Mila muga-muga kanthi dalu menika kita mendekatkan diri mangke nopo sing dados permohonan kita dikabulni dening Gusti Allah. Bahkan ada satu hal yang mungkin nggih niki sangat menarik bagi kita. Nggih. Sangat menarik dados pundi ngeten nggih. Wonten salah setunggaling hadis kisahipun Nabi Isa. Hukia anna Isa alaihi salatu wassalam. Kula ringkes mawon. Kisah Nabi Isa pernah pada satu ketika Nabi Isa niku melakukan perjalanan melono-melono mlebu alas metu alas munggah gunung mudun gunung. Nah, pada satu ketika nalika Nabi Musa niku munggah nok salah suwijine gunung, ternyata nok dhuwure gunung kono Nabi Isa niku weruh perkara sing gawokaken. Apa perkara sing gawokaken niku? Nok dhuwure gunung niku ana watu gedhe alus rupane putih aneh banget. Lho ngaten. Sampai atine Nabi Isa niku gawok, kok ana watu ngene apike nok dhuwur gunung sing gak tau diambah manusa. Jadi gunung niku gak tau diambah manusa, ternyata ana watu gedhe sing rupane putih sing
gawokno saking apike. Sehingga sampai Nabi Isa niku koyok-koyok neliti kiwa tengene dideloki, dihubungi, dideloki, dihubungi. Kok yo biasa tapi kok putih, kok api, kok ngene lho ngaten. Lah, di saat-saat Nabi Isa merasa takjub karena keindahan watu niku wau, fa'auhallahu ta'ala, ya Isa, atuhibbu an ubayyina laka a'jaba min hadza. Isa, apa kowe gelem tak dohno perkara sing luwih gawokaken maneh tinimbang watu iki? Nek kowe gawok karo watu iki mergo saking apike, aku duwe keajaiban maneh saking Gusti Allah niku. Aku duwe keajaiban maneh sing luwih gawokaken timbang watu iki. Nggih, tentu Nabi Isa ditarik karih Gusti Allah. Qala Isa, na'am nggih Gusti. Kula sanget kepingin mangertos perkawis ingkang gawu akan menika. Akhirnya ujuk-ujuk watu niku sigar, watu sing putih niku sigar. Ternyata di dalamnya niku ada satu keajaiban. Ana wong tuwi sing metu saka jeroni watu dalam keadaan sholat. Di samping niku wong tuwi niku ambek nyekeli teken sing tangan sijine nyekeli anggur. Niku nggo jerone watu, sing watu gak ana lawange, gak ana apa-apane, watu niku sigar, ana wong tuwi sing kaya ngoten niku. Lajeng omong punya omong sak teruse ngaten sampe-sampe Nabi Isa niku tanglet. Mbah, sama nek jerone watu kene salat iku wis pirang taun? Jawabe wong tuwi niku, iya Le, aku salat nok jerone watu kene wis 400 tahun. 400 tahun mung salat tok tengriku niku, artine taqarrub ilallah. Masya Allah, Nabi Isa gawok banget. Ya Allah Gusti, panjenengan kok nggadahi kawula ingkang kados ngaten mulyane, kados ngaten saene, salat 400 tahun. Nah, nalikane Nabi Isa gawok ngoten niku wau, lajeng Gusti Allah dawuh nalika Nabi Isa kepingin iso nglakoni ibadah sing 400 tahun kaya wong iku, Gusti Allah paring wahyu malih nok nggone Nabi Isa. Lau anna rajulan min ummati Muhammadin sallallahu alaihi wasallam adroka syahrul sya'ban, lamun Isa sumben umate Muhammad iku kok menangi nisfu sa'ban kados dalu niki, menangi nisfu sa'ban kados dalu niki, fa shalla lailatan nisfi, banjur umat Muhammad niku salat rong rakaat wae nalikane malam nisfu sa'ban. Nggih, duka bar maghrib, duka bar ngisak, duka mengke dalu, tengah dalu salat sunat rong rakaat. Dewi Gusti Allah, lahiya afdalu min ibadati abdi hadha arba'i mi'ati sanatin, niscaya sholati umat Muhammad sing mung rong rekaat waiku sanjerone nisfu sa'ban iku ngungkuli, afdalu niku ngungkuli ganjarane wong tuwa iki sing salat 400 tahun. Masya Allah, niki keimat napa nggih keistimewaan sing diparingi Gusti Allah dhateng kula dalah panjenengan sebagai umat Muhammad menangi nisfu sa'ban. Lho ngaten. Masyaallah, mulane mengke nek njenengan sempat bar ngisak salat rong rakaat diniati salat nisfu sa'ban utawa istilahnya salat baroah. Usolli sunnatal baroati rakaataini lillahi taala. Gitu rong rakaat wacanane kuliah ping sepisan sing rakaat kedua kulhu sabare sabadane salam salat rakaat jenengan ndonga apa wae sing jenengan jaluk nang ngene Gusti Allah. Nggih, niku ganjarane ngungkuli ganjarane salat sunat 400 tahun. Masya Allah, nggih, luar biasa. Menane untung banget kula dalah panjenengan sedaya lan manfaatno sing tenanan nisfu sa'ban iki aja sampai ketinggalan. Lho ngaten, mila kita ngurip-ngurip nisfu sa'ban iki ndherekaken dawuh-dawuhe Kanjeng Nabi, ndherekaken
dawuh-dawuh ulama sepuh-sepuh sing dik biyen-biyen nggih. Muga-muga kita sedaya niki tansah oleh barokah nisfu Sya'ban lan diaduhno sangka musibah Allah Subhanahu wa taala. Para bapak, para ibu, kados mekaten sekelumit keterangan saking nisfu Sya'ban. Mila dalu niki monggo kita nindakaken salah setunggaling amalan ingkang arupi maos surat Yasin kaping 3. Surat Yasin sing pertama kita njaluk niat njaluk nang nggone Gusti Allah, muga-muga kita diparingi panjang umur sarana kanggo ibadah ana ing ngarsane Gusti Allah. Sing nomor loro mangke kita niat nulak balak, muga-muga kita niki sak keluargane dislametno sangka bilai sing temurun. Sing nomor telu mangke muga-muga kita diparingi rizki sing jembar, rizki sing halal, rizki sing barokah, sarana kita niku tidak gampang meri karo rizki sing diparing marang wong liya dening Allah Subhanahu wa taala. Jadi oleh meri rizkine Gusti Allah kemawon sing kita eri lho ngaten. Dadi mila maca Yasin ping 3 nika wau niati ngoten. Mangke ngeten carane saben maos Yasin ping sepindah mengki kula ndonga. Lajeng maos Yasin malih mengki sing nomor 2 kula nggih ndonga malih. Maca Yasin ping 3 sing nomor 3 mengki kula nggih ndonga malih kados mekaten sak teruse ngantos rampung. Aten nggih wonten kirang langkungipun kula nyuwun agungipun pangapunten. Akhirul kalam, wallahul muwaffiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Talaban diridhoina wa syafaati Rasulillah sallallahu alaihi wasallam. Syaulillahi lahumul fatihah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Rahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Rabbi ighfirli wa liwalidayya. Amin. Tsumma nahhat أخبرت نبي المصطفى محمد صلى الله عليه وسلم لأرواح أزواجه وذريته ولبيته وإخوانه من الأنبياء المرسلين جل مالك عبد الله حسن مالك عبد الله جميع الصحابة والتابعين وتابعي التابعين لهم بإحسان إلى يوم الدين حسن لأرواح سيدنا أبو بكر وعمر وعثمان وعلي رضي الله عنهم شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي آمين. ثم إلى أرواح جميع الأولياء والعلماء الصديقين والشهداء الصالحين والمصنفين خصوصا إلى أرواح أولياء تسعة حسن حضرة السلطان الأولياء الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه وحسن الأرواح شيخ بهاء الدين النقشبندي رضي الله عنه. أشهد أن لا إله إلا هو الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي آمين. ثم إلى جميع المؤمنين والمؤمنات والمسلمين المسلمات الأحياء منهم حسن الأرواح آبائنا وأمهاتنا وجدادنا جداد مشايخنا مشايخ مشايخ جميع الشيوخ حسن مشايخنا شيخ لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي آمين. تقبل الله منا ومنكم تقبل يا كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر مغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا ومنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها من مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون
يعلمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين لمدى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا رب الرحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين ضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم اللهم يا ذا المن ولا يمن وعليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنام لا إله إلا أنت ظهر اللاجين وجار المستجيرين ومن الخائفين اللهم إن كنت كتبتنا عندك في أم الكتاب شقيا أو مهروما أو مطرودا أو مقترا علينا في الرزق فامحو اللهم في حضرك شقاوتنا وحرمانا وضرنا وأكثر رزقنا
وآتنا عندك في أم الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلهنا بالتجلي العظيم في ليلة النصف من شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم اكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم إنك أنت العز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين واهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أغناقهم أغلالهم فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء إن أحصيناه في إمام مبين واضرب لكم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث وقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلية إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المقربين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مضرون وآية لهم الأرض الميتة
أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مديا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم
مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون Bismillahirrahmanirrahim. Allahumma ya dzal manni wa la yumman wa alaihi ya dzal jalali wal ikram ya dzal tawli wal in'am la ilaha illa anta dhahrul lajin wa jaral mustajin wa amanal khaifin Allahumma in kunta katabtana indaka fi umil kitabi syaqiyan aw mahruman aw madrudan aw muqattaran alaina fir rizqi famkhullahumma bi fadlika syaqawantana wa hirmanana wa tardana wa tar rizqana wa Bitna indaka fi umil kitabi sa'idan marsukan wafakan lil khairat fa innaka kulta wa qawlukal haq fi kitabikal munzal ala linsani nabikal mursal yamkullahu ma yasha wa yuthbit wa indahu umul kitab ilahana bitajallil azam fi laylatin niswi min sya'ban al mukarram allati yufraku fiha kullu amrin hakim wa yubran ikshif anna minal balai ma na'lam wa ma لا نعلم وما أنت به أعلم إنك أنت العز الأكرم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي آمين بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان وهم مكمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا وغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلية إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون
إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أن نطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينذرون إلا صيحة واحدة يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء طمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا
يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم اللهم يا ذا المن ولا يمن عليه يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام لا إله إلا أنت ظهر اللجين وجار المستعجل وأمان الخائفين اللهم إن كنت كتبتنا عندك في أم الكتاب شقيا أو محروم أو مدرودا أو مقتدرا علينا في الرزق فامحو اللهم بفضلك شقوتنا وحرماننا وطردنا وإقطار رزقنا وأثبتنا عندك في أم الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتاب المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلهنا بالتجلي العظم في ليلة النصف من شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم اكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم إنك على أنت الأعز الأكرم اللهم انقلنا والمسلمين نسقى واتلا سادة من النار إلى الجنة ومن الذنوب إلى المغفرة من الإساءة إلى الإحسان من الخوف إلى الأمن ومن الفقر إلى الغنى من الذل إلى العز ومن الإهانة إلى الكرامة ومن الضيق إلى السعة من الشر إلى الخير ومن العسر إلى العسر من السقم إلى الصحة ومن السخط إلى الرضا من الغفلة إلى العبادة من الفترة إلى الاجتهاد من الخذلان إلى التوفيق ومن البدعة إلى السنة من الجور إلى العدل اللهم إنا على دينك بالدنيا ولا الدنيا بالتقوى ولا التقوى بالعمل ولا العمل بالتوفيق ولا جميع ذلك بلطفك المضي إلى رضاك المنهي إلى جنتك المسخوب ذلك بالنذر إلى وجهك الكريم يا الله يا الله يا الله يا رب يا رب يا رب يا غوث يا غوث يا غوث يا أكرم الأكرمين يا رحمن يا رحيم يا ذا الجلال والإكرام يا ذا المواهب يا ذا المواهب آمنت بالله العظيم آمنت بالله العظيم آمنت بالله العظيم بسم الله بسم الله شان عظيم البرهان قوي الأركان شديد السلطان كل يوم هو في شان أعوذ بالله من الشيطان الرجيم ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد حاط بكل شيء علما اللهم إنا نعوذ بك من الطعن والطاعون ومن هجوم الوباء وموت الفجاء ومن مضرة الجن ومن جهد البلاء وسوء القضاء وشماتة الأعداء يا حي يا قيوم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون ربنا آتنا في الدنيا حسنة في الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله عليه وسلم محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ببركة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي آمين نون سيبو ketingali ibu-ibu wonten ingkang beto lontong nggih niki bapak-bapak atawi ingkang kakung pindah dateng Serambi Ler lan ibu-ibu pindah dateng Serambi Kidul terus mengkenek dahar mboten teng lebete masjid nun sewu lan bocah santri ngiwangi ngatur-ngaturno sebagian ya kados mekaten akhirul kalam assalamualaikum warahmatullahi wabarakatuh.